السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی سئیں، سفر کریندے ڄلوں، نال نال تہاکوں ݙسیندے ڄلوں۔ کہاݨی دی اے ہے، گرمی شدید ہے، جیویں ملک دے ݙوجھے علاقیں چ۔ اسلام آباد دا اے ہے کہ اتھاں بارش تھیندی کھڑی ہے، رات وی بارش تھئی، اندھار آ، بارش ہے تے کجھ موسم بہتر تھئے، لیکن دھپ دے وچ گرمی دی شدت ݙسیندی ہے کہ میں آ ڳئی ہاں۔ ایران امریکہ جنگ دی اپڈیٹ اے ہے کہ ڈونلڈ ٹرمپ صاحب دا بیان چلدا پئے کہ اے کم نیڑے پڄݨ والا ہے، ہݨ وی جنگ جلدی ختم تھی ویسی۔ انہاں ایں طرح دی یاد دہانی کروائی ہے کہ جنگ مکݨ والی ہے تے جیڑھا پٹرول گیس مہانگا ہے، اے ٻہوں جلدی ٻہوں زیادہ سستا تھی ویسی۔ مثلاً ہݨ اتھاں 4.5، 5 ڈالر پر گیلن ڳیا کھڑے، تاں او ہݨ آہدن بھئی 1.5، 1.75 ڈالر تے ولدا بھلا ول آسی، بلکہ ایں توں وی زیادہ سستا تھی ویسی۔ اے انہاں نے اڄ ڳالھ کیتی ہے۔ تے ایݙوں پاکستان دے وزیر داخلہ جیڑھے ہن، او ایران کوں ڳئے ہن، ملاقاتاں تھیاں ہن۔ نال ایرانی میڈیا اے وی آہدا پئے، عرب میڈیا وی آہدا پئے کہ ٻہوں زیادہ امید ہے کہ معاملات ٻہوں جلدی حل آلے پاسے، ڈیل آلے پاسے ویندے پئن۔ ڈیل کتھائیں نہ کتھائیں بݨدی ݙسدی ہے۔ تے ڈونلڈ ٹرمپ تے ایران امریکہ تعلقات بہتر کرݨ وچ کامیاب تھی ویسی۔ بہرحال، اے پوری دنیا واسطے حوصلہ افزا تے چنڳی خبر ہے، کیونکہ ایں جنگ دی وجہ توں پوری دنیا دے وچ ہک وݙی مہانگ دی لہر آئی ہے۔ ہر شے مہانگی تھی ہے۔ پٹرول اگر مہانگا تھئے تاں اوندا نال اوندا امپیکٹ جیڑھا ہے ہر شے دے اتے پئے، اور اے امپیکٹ نظر آئے۔ پاکستان جیہے ملک وچ تاں سب توں زیادہ ایں ڳالھوں وی نظر آئے کہ اتھاں ایں جنگ توں پہلے پٹرول اگر کوئی 200، 250 روپے، تقریباً کوئی 248، 49 روپے پر لیٹر ہا، تے ہݨ آپ اندازہ کرو 412، 15 تے ڳیا کھڑے، ایں توں وی زیادہ ڳیا ہا۔ تے اے صورتحال ہے۔ جبکہ ساݙا جیڑھا ہمسایہ انڈیا ہے، اتھاں 3 یا 4 روپے پر لیٹر اضافہ تھئے صرف، وی 3 سال بعد۔ اتھاں آپ اندازہ کر گھنو کہ کیا امپیکٹ ہے ایں جنگ دا۔ بہرحال، اے جنگ دی اپڈیٹ ہے، اللہ کریسی کوئی چنڳی خبر آسی۔ تے اے جیڑھے جنگ دیاں ڳالھیں ہن، اے جنگ دیاں خبراں ہن، اے مکسن تے کوئی عوام، کوئی جنتا سکھ دا ساہ گھنسی۔ تے اے ہی وے صورتحال احوال۔ باقی پاکستان فیڈرل یونین آف جرنلسٹ دا جیڑھا کنونشن ہے اڄ ہے، کل فیمیل جرنلسٹ دا کنونشن ہا پاکستان دے وچ، اپݨی نوعیت دا ہک اے منفرد واقعہ ہا آکھو۔ پاکستان دی تاریخ وچ پہلی دفعہ خواتین دا ہک وݙے پیمانے دے اتے وݙی تعداد دے وچ خواتین جرنلسٹ جمع تھئن۔ اتھاں انہاں نے گفتگو کیتی ہے، ݙسیے کہ کیا صورتحال ہے پاکستان دے وچ، خواتین جرنلسٹ کیڑھے ماحول دے وچ تے کیویں کیویں اپݨے فرائض منصبی ادا کریندے پئن، انہیں کوں کیا مسائل ہن، کیا مشکلات ہن، انہیں کوں میڈیا دے وچ، اپݨے اداریاں دے وچ، ول اگر او فیلڈ وچ ویندن تاں فیلڈ دے وچ انہاں دے کیا تجربات ہوندن۔ ایویں آن لائن اڄ کل جیویں ڈیجیٹل دور آ ڳئے، صحافت وی ڈیجیٹل تھی ڳئی ہے تے آن لائن ہراسمنٹ دے اتے وی خاطر خواہ گفتگو کیتی ڳئی ہے۔ اے بہرحال ول فیڈرل یونین آف جرنلسٹ دی فیڈرل ایگزیکٹو کونسل دا اجلاس وی ہا، اتھاں ٻہوں سارے فیصلے تھئن۔ پہلی دفعہ ایں ڳالھ the discussion تھیندی پئی ہے کہ اخبارات توں بعد الیکٹرانک